ئولتۇرۇپ ناخشا ئېيتىپ كېتەتتى. تاغلاردا ماكان تۇتتۇم، باغلار بوران يەتمەي دەپ. قانداق ئاتا-ئانىلار بولغان بىزنى قاراڭلارچۇ. ھەر قاچاندىن سەن ئۇيغۇر، سەن ئۇيغۇر، سەن بىلەمسەن كەم، سەن ئۇيغۇر دەپ تۇراتتى. ھازىر سەن ئۇيغۇر دەيدىغان كىم بار؟ قىزىمىزنىڭ يېنىدا ئاپىسى كەۋاتىدۇ، مۇشتاق مۇنداق كىيىۋالغان ئىشتان، لاشىنا. لاشىنا دېگەن نېمە؟ ئۇ مەن مۇشۇ تېلېۋىزورنى چۈشىنىپ ئېلىپ كېتەي. لاشىنا دېگەن قىپيالىڭاچ دېگەن گەپ. چۈشەنگەن ئادەمگە. قانداق سېنىڭ ھەممە يېرىڭ كۆرۈنۈپ تۇرسا، ئۇ قىپيالىڭاچ بولماي نېمە؟ ئاندىن كېيىن ئاغرىيدۇ، ئانداق قىلىدۇ، قىزلىرىمىز ئەگدە-ئەگدە بالا تۇغمايدۇ دەپ. نېمىشقا ئۇنداق؟ كۆز دېگەن يامان نەرسە بار. ما تىل دېگەن يامان نەرسە بار. 10 گۇناھنىڭ توققۇزى تىلدىن دەپ ئاللا بىكار دېمىگەن. قىزلىرىمىز قىپيالىڭاچ يۈرسە، ئۇنىڭ يېنىدا ئاپىسى كېلىۋاتسا، ما بۆكسە دېگەننى قازاقچە بۆكسە دەيدۇ، ئۇيغۇرچە دەيدىكەن، ئۇقمايدىكەنمەن. ما ئىككى بىقىن دېگەن چىقىپ كەتكەن، شۇنىڭغا خۇشال، ما دېگەن ئېچىلىپ كەتكەن. شۇ ۋاقىتتىكى ئۆيدىكى ئەر، ئۆيدىكى دادا، بالا-چاقاڭنى تىل يالىڭاچ، قىپيالىڭاچ كىيدۈرۈپ دالاغا چىقىرىۋېتىپ نېمە قاراپ ئولتۇرىسەن؟ سېرىيال قاراۋاتامسەن؟ بىز ئۇيغۇر ئۆزىمىزنى ئاشتاق قىلىپ بۇزۇپ قويدۇق.